ميهر ڇا معاملو ٿيو آ؟ مسئلو اهو آ اسان کي مان شادي ڪئي آ جو ڪورٽ ۾ سري. ها. ڪورٽ ۾. ها. منهنجي مائي جو اڳيون مڙس هو ان کي طلاق ورتل اٿس. ها. اهو ڪجهه وڌ گهٽ ڳالهائي به ٿو. اڇا. ان کي اسان جو نڪاح ڪيو آ ڪورٽ سڳوري ۾. اڇا اڇا. هاڻي اسان ٻئي زال مڙس خوش آهيون. اسان کي تحفظ ڏنو وڃي. جو. ڀاء مريم. مريم ڇا مسئلو ٿيو آ؟ شادي پڏو ڪري پنهنجو مڙس ڦٽي ڪيو آ. ها. راز خوشي پنهنجو ڪيو آ گهر وارو. ها. ان سان پڏو ڪن ٿا ٻيو منهنجي چار شادي ڪئي اٿئي اهو پنهنجي ماري ڇڏي اٿئي. اڇا. 10 سال ڀاء مان پنهنجي مائٽن ۾ ويٺي آهيان. ها. ان جي ڪري مان پنهنجي راز خوشي ۾ شادي ڪئي آ. اڇا پوء هاڻي ڪنهن مان خطرو آ؟ پنهنجي گهر واري ۾ خطرو آ ڌمڪيون ٿو ڏي ان جي ڪري. هن سان توهان جو ڇا پيار ۾ پرڻو آ؟ ها. هن جو توهان جي اڳ ۾ مائٽ اٿو ڇا؟ ها مائٽ آهن. اڇا. پنهنجا. پوء توهان ڏٺو هوس اڳ ۾ يا ڇا؟ ها ها ڏٺو آ. اڇا. ايندڙ ويندڙ گهر جو رستو آ ان جي ڪري.